باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے نہایت ہی قابل احترام دوستو، عزیز ساتھیو، بزرگو، میری طرفوں اور میری اس نال آلی سنگت نی طرفوں تساں ساریاں دوستاں، بھراں، بزرگاں نی خدمت وچ سلام پیش ہے۔ اس نے تو بعد جیسا کہ تساں کی بخوبی اس چیز نا پتہ ہے کہ اج نی یہ محفل شادی خانہ آبادی نا سلسلہ ساڑے بھائی جناب محمد عثمان صاحب نی شادی خانہ آبادی نا سلسلہ، تے ساڑا تساں نال ملن نا سبب جناب ساڑے بھائی نعمان صاحب نی چاہت نے مطابق اساں تساں نی خدمت وچ حاضر ہو گئے ہاں۔ خیر، شعر خوانی نا ٹائم تاں ختم ہو گیا، کیونکہ اس لے محفل اینڈ ہونی ہے۔ بہرحال، کوشش کرساں کہ جڑا تھوڑا جہا ٹائم ہے، اساں تساں کٹھے ہاں۔ اگر سننے وچ تساں اساں نا ساتھ دتا تے انشاءاللہ کوشش کرساں اساں تساں کی محظوظ کرن نی۔ انسان اوہی کچھ پیش کرنا جو کچھ جاننا، تے جو کچھ اساں جاننے ہاں، دوئے دوست، کوشش کرساں کہ تساں دوستاں نے دل خوش کراں۔ میرے نال نے اج نے شعر خوان قاضی رضوان صاحب، جڑے کسے تعارف نے محتاج نہیں۔ انشاءاللہ تساں کی بڑیاں پیاریاں، بڑیاں اچھیاں اچھیاں گلاں سناسن۔ بندہ ناچیز وی جو کچھ جاننا وا، کوشش کرساں کہ تساں دوستاں کی خوش کریے۔ ایک بار میرے نبی پاک آقا تاجدار مدینہ سرکار انبیاء نا کلمہ شریف پڑھو تاکہ محفل نا آغاز کریے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تھوڑی جی دیر اے اساں نی پٹھواری ثقافت، 2-4 منٹ تساں کی ساز سناسن، اس نے تو بعد تساں کی محفل شعر خوانی سنانے ہاں۔ بسم اللہ جی۔ عبداللہ صاحب نے جڑے مہمان آئے ہوئے، عماد ستی اور جناب ساڈے محترم بھائی راجہ عدنان آف کھڑکن، راجہ فیصل صاحب، ساڈے بھائی جناب وقار احمد صاحب اور ساڈے دوست جناب اسرار صاحب، اسرار شاہ صاحب، جڑے چونترا چوں آئے ہوئے، دولہا صاحب نی طرفوں خوش آمدید، ویلکم اساں کہنے آں، اساں اپنی طرفوں بھی کہنے آں نے۔ اور جتنے باقی مہمان دولہا صاحب نے آئے ہوئے، دولہا صاحب نی طرفوں خوش آمدید، ویلکم کہنے آں۔ محفل نا آغاز جناب نی خدمت وچ پیش ہویا، تاں اس نے تو بعد حمد باری تعالیٰ، تعریف اس مالک کائنات نی کہ جیڑا کلاں تعریفاں نے لائق ہے، جیڑا دن نو رات وچ بدل دینا، رات نو دن وچ بدل دینا، اس مالک نیاں کارسازیاں، ہمتاں، قدرتاں۔ اس مقام تے شاعر گرامی کچھ اظہار خیال کیتا، کیڑی گل لکھی بھائی؟ لکھدا ہے، تیرے راز نو کوئی نہیں سمجھ سکیا۔ تیرے راز نو کوئی نہیں سمجھ سکیا، او جو کچھ چاہنا اے بے نیاز کرنا اے۔ او بخت اوئے کسے نوں دے کے محمود کرنا اے۔ او صورت کسے نوں دے کے توں یاد کرنا اے۔ او پراوے والیاں نے مار توڑ دینا بے قراری اچی پرواز کرنا اے۔ اوئے عمر نیکاں دی گزرنی دکھاں اندر۔ اوئے عیباں والیاں نوں سرفراز کرنا اے۔ شہر کہندا میں توبہ کیتی جس کم کولوں۔ توبہ کیتی جس کم کولوں، اوئے اوہی کم مڑ کے بار بار کیتا۔ او میرے مالکا، میں جرم کیتا، توں درگزر کیتی، او پھر وی بخشنے دا اقرار کیتا۔ او میرے مالکا، جس مقابلہ، او میرے مالکا، جس مقابلہ کیتا نال تیرے، اوئے ہانا اس دا تو نے خوار کیتا، کسایاں جرم کیتا، دوہرا وار کیتا۔ قربان بن قاسم گزار زندگی۔ حمد باری تعالیٰ تو بعد چند کی گلاں نعت رسول مقبول، تاجدار انبیاء، میرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نی شان۔ تھوڑا جا محفل نا رخ چینج کر کے چند کی گلاں دوستاں کی نعتیہ ضمن تے سنانے ہیں۔ بسم اللہ جی۔ اور جناب دولہا عثمان صاحب، ساڑے بھائی جناب نعمان صاحب اور راجہ یاسر صاحب، راجہ عدنان صاحب، انہاں دوستاں نی چاہت کے مطابق اور ساڑے محترم اسرار شاہ صاحب، انہاں سارے دوستاں نی چاہت کے مطابق کر دیا شعر۔ ساڑے محترم جناب بھائی لیاقت صاحب، انہاں نی چاہت، آواز ہوئی ہو گئی۔ کمبلی، او میرے او سجنو، کمبلی کر دتا ای عشق مائی۔ ہور ردی گئیاں میں جگ جہان وچوں۔ تے شام پیندیاں شام قضا ہو گئی۔ او کئی بھل ہوئے نماز دھیان وچوں۔ بھائی شام پیندیاں شام قضا ہو گئی، کئی بھل نماز دھیان وچوں۔ تے سرکار لکھنے آلے، او چڑھی شوق شراب نی او آن مستی، او چڑھی شوق شراب نی او آن مستی، او چڑھی شوق شراب نی او آن مستی، او کلمہ پڑھاں میں کیڑی زبان وچوں، او کلمہ پڑھاں میں کیڑی زبان وچوں، او کلمہ پڑھاں میں کیڑی زبان وچوں۔ محمد بوٹیا یار نی ویکھ صورت، محمد بوٹیا یار نی ویکھ صورت، کئیاں صورتاں چن وچ رام وچوں میرے آقا۔ کوئی درجن ڈبیاں دا عریشاں توں آیا اے، سوہنا سرور نبیاں دا۔ جناب دولہا صاحب نی چاہت مطابق نعت نے دو بول، سرکار لکھنے آلے۔ تیرا وسدا رہوے دربار مدینے والیا۔ تیرا وسدا رہوے دربار مدینے والڑیا، ست قدماں وچکار مدینے والڑیا، میں مدنی مدینے والڑیا، میں مدنی مدینے والڑیا۔ واہ بھائی جی واہ۔ بخشساں، منگتا آیا کر روز صبح۔ سویرے نماز پڑھ کے او وعدہ عمر صدیق نوں ماریا۔ روز صبح سویرے نماز پڑھ کے وعدہ عمر صدیق نوں ماریا کر۔ سرکار دیکھنے آخنے، او سارے آل رسول کریم آکھے، او سارے آل رسول کریم آکھے، او رو رو کے عرضاں گزاریا کر۔ کلی شے مدینے والے نوں کر کے، کلی شے مدینے والے نوں کر کے، یا محمد، محمد پکاریا کر میرے آقا۔ ایک دو بول نعت دوستاں نی خدمت وچ پیش کرنے ہاں۔ رب فرمایا محبوبا، زمانے سارے تیرے نے۔ رب فرمایا محبوبا، زمانے سارے تیرے نے، عرش والے، فرش والے، عرش والے، فرش والے، دیوانے سارے تیرے نے۔ شکر گزار ساں پیا۔ تے کدے تھکے نہ ورد زبان میری، یا محمد، محمد پکار ساں پیا۔ اوہ اکھاں نال میں یثرب زمین چکے، اوہ اکھاں نال میں یثرب زمین چکے، وہ اکھاں نال میں یثرب زمین چکے، وہ تن من حضور نوں واساں پیا، وہ تن من حضور نوں واساں پیا، وہ سجے کول پرواز نوں راہ مولا، سجے کول پرواز نوں راہ مولا، وہ جھاڑو بیچ مدینے نے مارساں پیا، وہ میرے آقا۔ او میں تڑپاں دور مدینے توں، میری زندگی دا کوئی حال نہیں، میری مشکل نوں حل کر دے آئے۔ او میری مشکل نوں حل کر دے آئے، تیرے واسطے کوئی محال نہیں، میں تڑپاں، ہائے تڑپاں۔